و مئے گوما ساڑی انت خالق فرہاد کہ نامداریں گشندہ۔ واجہ وش اتکے مراگشا۔ سلام۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں؟ طبیعت جوڑ۔ ٹھیک ٹھاک۔ خالق فرہاد ماشاءاللہ 80 البم اتکا و آئی ء گوں چہ نوشین کمبرانی ہواری ء پنچ ہواریں البم دیما اتکا۔ یک جوانیں چیزے آئی ء بلوچی، براہوئی سوت گشتا۔ پدا حالاتانی حسابا جنگ و چوپ و اشانی موضوعات و بلوچستان ء مختلفیں حوالہ، آئی ء علم و زانگ ء حوالہ ہم بازیں سوتے گشتا، بلوچستان ء مختلفیں نمائندگی کتا۔ شرپداراں، مئے دگہ ہم گشندہ زالے گوما ہوار انت، پروفیسر نوشین کمبرانی۔ پروفیسر وش اتکے مراگشا۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں؟ سلامتی۔ پروفیسر نوشین کمبرانی پجار ء محتاج نہ ایں کہ بلوچی براہوئی زبان ء نامداریں رائٹر پروفیسر نادر کمبرانی ء جنک ایں و ماشاءاللہ SBK ء ایز استاد وتی ہزمتاں پیلو کنگا انت و بلے زبان و زیمر ء دنیا ہم یک نامے پیدا کتگ ایت و مزنیں کردے کہ ساز زیمل ء گوں ہوار انت و بانک ء ہم گوں ہواری ء پنچ البم اتکا، بلے دو البم یک سولو اتکا، تو اے ہم جوانیں چیزے کہ آ ہم اے زیمر ء توکا ہوار انت۔ ہمے وڑا شرپدار اشکنوکاں، اے مجلس ء زیبدار و خوبصورت کنگ ء واستہ منی کشا نندوکیں انجینئر، ببخشت، منی کشا نندوکیں رفیق بینجو نواز کہ نامداریں بینجو نوازے، آئی ء ازم، آئی ء ہنر وتی جاگہ بے مثال انت۔ ریڈیو پروگرام باں، ٹی وی پروگرام باں، آ گوں ما ہر وقت ساڑی انت۔ و ہمے وڑا ہمے مروچی مجلس ء زیبدار کنگ ء واستہ ڈلک نواز ریاض منگی ہم ساڑی انت۔ ریاض منگی ترا وش اتک گوشن۔ و ہمے وڑا مروچی رنگ بولان ء براہدار کنگ ء واستہ طبلہ نواز زاہد چنال ہم ساڑی انت۔ و مجلس ء ما زیبدار کنگ لوٹیں، ما بندات ء خالق فرہاد و شما درستاں یک رندے پدا وش اتکے گوشیں، شما منت وار۔ سلامت۔ تو خالق فرہاد، من ترا یک جستے کناں، اے زیمر ء دنیا بلوچستان ء مختلفیں تو نمائندگی ء کنے، زیمر ء براہوئی زبان ء شکل ء یا بلوچی زبان ء، ادے چاگرد، ادے سوسائٹی، ادے مزاج، درستانی پدرائی کنے، اے بابت ء چیزے گوشے۔ مچاں پیش ڈاکٹر صاحب تئی منت واراں۔ جی۔ اللہ شمارا سلامت بکن۔ منی اکثر البم یا من شعر گوشتا راج ء خاطرا، زاگانی وانگ ء خاطرا، نشہ ء خلاف، جنگ و جیڑہ، مئے قومی جنگ جیڑہ باز، جی۔ زمینانی سرا۔ جی۔ اے مچ براہوئی ء گوشتگ۔ ہاں۔ چیزے گانا ما بلوچی گوشتا گودی نوشین ہمراہی ء ڈویٹ۔ ہاں۔ اکثر مئے براہوئی شعر۔ جی، باز جوان۔ جی شرپداراں، ما